سؤزلر عدالت دومان. سس ماهرخ افرا. قارا تئلدن یازما دئدین، یازمیرام. هئچ اولماسا بایاز تئلدن یازیممی؟ اوجا بویدان، اینجه بئلدن یازمیرام. غم قاتلامیش اَیری بئلدن یازیممی؟ دفتریمده بیر یار آدی یازماییم. هارام ساغدی، یا یارادی، یازماییم. گؤز آلادی، قاش قارادی، یازماییم. گؤزدن آخان قانلی سئلدن یازیممی؟ یاز قاری تک اؤز-اؤزونه اریین، اؤلکه‌لری، اورکلری بوروین، گونو گوندن آیاق توتوب یئریین، شر بهتاندان، فتنه فعلدن یازیممی؟ دار گونلرده سینه گریب ووروشان، گئن گونلرده بوش پتکدی قوروشان، اؤز کیملیگین اؤزگه‌لردن سوروشان، بئله، بئله یازیق، مظلوم ائلدن یازیممی؟ هئچ دئمه‌ییم، الیم خمیر، قارنیم آج. عؤمروموزو یاری بؤلدو احتیاج. آی عدالت، شله آغیر، یول یاماج. سوسدورولموش شیرین دیلدن یازیممی؟